ٹنڈو غلام مالی غلام حيدري جي رپورٽ. ٽنڊو غلام لڳ ڳوٺ نبيبخش ڪمبو ۽ يوسي غلام شاہ ۾ STP جي اڳواڻن ۽ عهديدارن جو گڏيل اجلاس ٿي گذريو. اجلاس جي زير صدارت ضلع رابطا سيڪريٽري عبدل جبار منگريو، تهلڪا ماتلي جي صدر سيد غلام شاہ، تهلڪا جنرل سيڪريٽري حڪيم غلام مصطفيٰ منگريو جن جي اڳواڻي ۾ ٿيو، جنهن ۾ يوسي غلام شاہ، STP جي صدر حاڪم علي لاشاري، يوسي نبيبخش جي صدر جاني ڀيل ۽ يوسي نئون دنبالو، STP جي صدر محبوب لونڊ ۽ محمد رفيق لونڊ ۽ ملڪ محمد گشڪوري ۽ ڀورو سنڌ يوسي ٺارو کوٽ جي صدر محمد اسحاق ببر ۽ ٻين عهديدارن شرڪت ڪئي، جنهن ۾ 6 جون تي بحيريا ٽون تي ڌرڻي ۾ ڀرپور شرڪت ڪرائي ويندي. جي وڏي مهرباني علي غلام حيدري تفصيل کان آگاہ ڪرڻ جي لاءِ. مظلوم ماروڙن جي حقن جو آواز پهچائي اعليٰ ايوانن تائين. ڏسندا رهو سرھاڻ سنڌ نيوز.